آپ جانتے ہیں کہ میں آپ کا نوبی بھائی۔ تو یہ آج میں آپ کو ہریالی دکھاؤں گا، سبزہ۔ اور یہ شیری بھائی گھاہ کپتے ہوئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مجھے دیکھ لیا ہے، اب تم آگے ولاگ اسٹارٹ کرو۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ تو آج کے ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو گائز آج کی زبردست سی ویڈیو اسٹارٹ کرنے سے پہلے ہمارے چینل کر لیجیے لائک، سبسکرائب اور شیئر، پھر اسٹارٹ کرتے ہیں آج کی مزیدار سی ویڈیو۔ تو گائز آپ سوچ رہے ہوں گے آج شیری اسٹار نے ولاگ اردو میں کیوں اسٹارٹ کیا، تو آج آپ کا بھائی اردو میں ولاگ اسٹارٹ کرے گا اور انشاءاللہ نیکسٹ آنے والے ولاگز بھی جتنا ہو سکے اردو میں بنائے گا، because Urdu is our national language، تو ہم اسی کا ہی یوز کریں گے۔ لیکن پیور اردو کو تو نہیں کر سکوں گا یوز، بٹ کجھ کجھ سرائیکی بھی یوز کر مار ݙیساں، وچ وچ سمجھ گھنائے۔ تو آج آپ کا بھائی آیا ہوا ہے اس شام کے ٹائم گھاس کاٹنے۔ سورج کا ویو چیک کریں، یہ سورج ڈوب رہا ہے، یعنی کہ شام کا وقت ہے۔ اس وقت عصر کی اذان اور مغرب کی اذان کے درمیان کا جو وقت ہوتا ہے نا، وہ اس طرح ہوتا ہے، اسی طرح سورج ڈوب رہا ہوتا ہے۔ اور یہ سین صرف اور صرف ولیج کے مڈ میں دکھائی دیتی ہے، because village کے اندر اوپر اوپر منزلیں ہوتی ہیں، گھر وغیرہ ہوتے ہیں، تو یہ ویو نظر نہیں آتا۔ بیکاز آپ دیکھ سکتے ہیں اس سائیڈ پر کوئی بھی آپ کو گھر، کوئی بھی منزل، کچھ بھی نظر نہیں آ رہا، ہر طرف صرف اور صرف ہریالی۔ And this is the brilliant view of our village۔ تو یہ آپ ویو کریں۔ تو میرے ساتھ موجود ہے میرا کزن، جس کو آپ کافی مرتبہ ولاگ میں دیکھ بھی چکے ہیں۔ تو یار، میری سپیڈ اردو میں تھوڑی کم ہے ولاگ کرتے ہوئے، تو خیر مائنڈ مت کیجیے گا۔ تو آج یہ کسی وغیرہ میں بھی پاݨی کھڑا ہے۔ ہݨ سرائیکی دے وچ لینا، سٹارٹ اردو دے وچ فرسٹ ٹائم کر گھدے، تے ہݨ اڳلا ولاگ کریندا پئے سرائیکی دے وچ، تاں انشاءاللہ ہولے ہولے ٹرین کر تے، ٹرین تھی تے فل اردو دے وچ ولاگ کرݨ سٹارٹ کریساں۔ تو تہاݙا بھرا آ ڳیا اپݨے خوبصورت پیور ولیج دے وچ۔ نعیم صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ اڄ میں ایکوں گھن تے آیا بھی بارے شام کوں ساکوں گھاہ کیوں کپݨا پئے ڳئے، تاں ایندی ساری وجہ تساں اڄ ولاگ دے وچ ڄاݨ گھنسو۔ تاں ولاگ دے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں چس ہوسی۔ تے بارے اڄ تہاݙا بھرا سارا ݙینہہ ودا رہ ڳئے بزی۔ تہاکوں پتہ ہے شیری اسٹار ولاگر ہے، کہیں ویلے میٹ اپ آ ویندے، کہیں ویلے کہیں کوں ملݨا پئے ویندے، کہیں ویلے کئی فینز آ ویندے، سمجھ سڳدے ہو۔ تاں ول گھر دے کم وغیرہ وی کرݨے ہوندے۔ تاں سارے سینز اوکے کر تے تہاݙا بھرا ہݨ آ ڳئے ݙاتری کپڑا چا تے گھاہ کپݨ۔ تہاکوں ݙکھیندم سورج ہوں ویلے ایں جا تے کھڑا ہوندا، لیکن اڄ سورج اپݨی آخری سٹیج تے ڳیا کھڑے، جتھاں کہ او ڈب ویندے تے ول صبح اتھاؤں نکلدے۔ تاں انشاءاللہ زندگی باوفا تاں تہاکوں صبح والا منظر وی ݙکھیساں، جیڑھا انشاءاللہ تہاکوں چس ہوسی۔ جس ٹائم سورج اتھوں نکلدا پیا ہوندے تاں او منظر ول ݙیکھݨ دا ہوندے۔ تاں میں کہ کیوں نہ شامی ولاگ بݨایا ونڄے۔ تاں خوبصورت شام یار، اے منظر کمال۔ جس ٹائم یار توں گھاہ کپ، میں اپݨے ویوریں نال تھوڑی جی ڳالھ کر گھناں۔ تو پہلے میرے ویوریں کوں ہک کم کیتی ونڄ، ہنیں کوں کیا آکھسیں؟ انہیں چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے بیل میرے ویوریں کوں ہک بازی کھا تے ݙکھا، ݙاتری کپڑا میکوں ݙکھا، ہک بازی کھا تے ݙکھا چنڳی۔ چل۔ چس تاں کائنی، کجھ پورا جسم برابر ونڄے، جسم تے ٻہیں برابر ہوون۔ چل۔ نہ، نہ، مزہ نہیں آیا۔ چس، ایݙے ݙیکھ، جیڑھے لتاں اتے تھیون نا، ہوں ویلے کلیئر، پیر، ہتھ برابر ہووے، جسم پورا برابر ہووے۔ چل۔ ابا، توں ݙاتری چا تے گھاہ کپ، متاں کوئی ڳٹا بلا ترٹے تے ول، سمجھ سڳدو، غریبیں تے جیڑھے ویلے آفت آپ ہوندی ہے تاں ول کم اوکھا تھی ویندے۔ اتھوں گھاہ کپݨے؟ پچھیا ہی میں کہ گھاہ کتھوں کپݨے؟ او اتھوں گھاہ کپ۔ او جا ݙیہدا پئیں، اتھوں گھاہ کپ، اپݨا گھاہ اتھوں ہے۔ تاں ویور، اے منظر، او چیک کرو، سورج کیڑے ڳئے؟ ڈوبی ڳئے وے سورج، ہیں؟ صرف اور صرف اوندیاں شعاواں اتے تے نکلیاں کھڑن۔ باقی سورج ہݨ ظاہر کر وے، صرف اور صرف ہک توں ادھے منٹ دے فرق دے وچ۔ چیک کرو، اتنی تیزی دے نال سورج نیچے ویندا پئے، نیچے ویندا پئے۔ تاں اے کر رہی سی لیٹ گھاہ کپیندے کپیندے۔ تاں یار، توں ݙاتری میکوں ݙکھا، توں ولاگ بݨا۔ میرا ملیر ہݨ تہاکوں انٹروڈیوس کرویسی ساݙا گاؤں، ساݙا اے ولیج، ہیندی بیوٹی، ہیندی نیچر دی ساری خوبصورتیاں تہاکوں میرا ملیر ݙسیسی۔ جیویں کہ میں ولاگ کریندا وداں، ایویں اے ولاگ کریسی۔ میں گھاہ کپیندا، ول ملدا تھوڑی دیر۔ اڄ میں تہاکوں ݙسݨا ڳیا۔ تہاکوں پتہ ہے سرائیکی کیا آہدوں؟ گھاہ، گھاہ آہدوں، گھاہ۔ اے پھل ہے، پیلے پیلے پھل ہے۔ جیڑھے کوئی اپݨی گرل فرینڈ کوں پٹاوݨ ویندے، انہیں پھلیں کوں ݙیندے وے۔ پتہ ہے وے؟ اے اڄ تساں ݙیکھ گھدے وے، انہیں کوں تساں ہی ویکھݨا ہے۔ ݙیکھو شیری بھائی صاحب کتنے ٻیٹھے ہیں۔ ادھر دا ویو کر سڳدو۔ سورج ڈب ڳئے۔ اݙوں ہک کوٹھی کھڑی ہے۔ اور اتھاں کے سڑک ہے۔ جیویں کہ شیری خان تہاکوں ݙسایا ہوسی، میں ہک ݙو ویڈیو وچ فری فائر ہی کھیݙدا ہم۔ تے میں اڄ آہدا پیا، جیڑھے لوگ ہی فری فائر کھیݙدے نا، او لوگ اپݨی I D comment کرن۔ ݙیکھدوں کیندا ڈھیر لیول ہے۔ اے وی میں تہاکوں آکھݨ چاہنا کہ جیڑھا کوئی وی میرے نال کسٹم کرݨا چاہندا ہووے، 1v4، 1v6، آرام نال کر گھنساں۔ بس تساں اپݨی یو I D comment. جیویں کہ تہاکوں پتہ ہے، میرے ملیر دا تساں ولاگ ݙٹھے ہو، 1 ورسز 6 تک وی چیلنج ݙتے کہ میں کلھا چھی ٻئے ہوسن۔ کھیݙا ہے آرام نال، زیادہ زور نہ لوے ہے، گولیاں ضائع نہیں کرݨا۔ تے ایویں تساں کھڑے رہے، تساں کھڑے رہے، تساں میں کیا آرام نال کھڑے رہو۔ کہیں دے پیو دا کم ہے نا، میں تساں کھڑے رہے، اے تو گولیاں مریسی۔ 1 ورسز 6 چیک کریسی پیا۔ ایویں ڳالھ ہے۔ توں گھا پا۔ 1 ورسز 6 بعد۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں اتھاں گر، ہالی گھا پا۔ تاں ویور، اڄ میں شام کوں گھا کیوں کپݨا ہے؟ تے اینجھی کیا وجہ بݨی ہے کہ میرے کوں شام کوں گھا کپݨا پے ڳیا؟ تو اے وجہ ہے، میں تہاکوں کافی وار پہلے ݙسیا، میرے جسم تے تھیوݨ پئی ویندی گرمی خارش، یعنی کہ کوئی نہ ہی کوئی جسم تے داݨا، نہ ہی کوئی رتی جا، صرف سمجھ نہیں آندی تھیندا کیا ہے۔ تاں ہیں وجہ توں گرمی ہوندی ہے، دھپ جیڑھے ویلے نکتی کھڑی ہوندی ہے، ہوں ٹائم میں نہیں آندا، کیونکہ طبیعت میکوں پتہ ہے اوکھی تھی ویندی ہے۔ تاں شام دے ٹائم میں کہ کلیئر موسم ہے، خوبصورت ویو ہوسی، تے نال ہی ہلکی ہلکی ٹھڈ وی پئی کھڑی، تاں میں کہ کیوں نہ ایہو کم ہی کیتا ونڄے۔ تاں خوبصورت سورج ڈب ڳئے ہݨ، تاں گھا وی او پیندا کھڑے۔ ہݨ یار تمیز نال گھا پا، بدتمیزا۔ تاں ہݨ اے گھا جلدوں، اپݨی سوناٹا رانی کھڑی ہے اس روڈ دے اتے، ول جلدوں گھر، ول ملدوں تھوڑی دیر بعد۔ فی الحال واسطے ݙیو اجازت، اللہ حافظ۔ او ویور پرنیال وی پیا پئے، چیک کرو، پیر پُس ڳئن۔ ہالی یعنی کہ فل چیک کرو، فل ہالی شام کینی تھی، رات کینی تھی، چیک کرو، سائیڈ توں اندھارا وی اتنا کینی تھیا، لیکن ہݨے نال شبنم پوݨ پے ڳئی ہے، ہلکی ہلکی ٹھڈ وی پے ڳئی ہے۔ ٹھڈ اتنی کینی کیونکہ تریجھی ݙینہوار الحمدللہ، الحمدللہ سورج نکلدا کھڑے، اس وجہ توں تھوڑا جیہا موسم صاف ستھرا تے او گلے لیلا اڑدی پئی ہے، پیلے پھل اڑدے پئے۔ ملیر میرے کوں پتہ ہے جو چھوہر کوں پرپوز کیویں کریندے۔ اینوں تے ملیر میرے کوں اے وی پتہ ہے کہ اگر کہیں چھوہر کوں پرپوز کرو، اوکوں پھل ہی پیلا ݙیو۔ ہیں ملیر، پیلا پھل ݙیوݨ دی کیا وجہ؟ ریڈ پھل ݙیو، ریڈ پھل۔ تے تیں تاں انہیں کوں سجیشن ݙتا کہ پیلا پھل ݙیو۔ میں تاں ایہو ٹھوک ایویں ٹھوک چھوڑیے۔ تاں باقی جلدوں، حالات اوکھے ہن۔ جل تے سوناٹا رانی دے کوں رکھیندوں۔ فی الحال واسطے اللہ حافظ۔ سوناٹا ویور پہلے ہی تھئی کھڑدی، لیکن اڄ میں اوکوں اتھاں کیوں کھڑائے؟ کیونکہ پاݨی تساں کسی ݙیہدے پئے ہو نا، پاݨی کنوں بھری کھڑی ہے۔ اے چیک کرو، اے وی پاݨی کھڑے تے ہیں زمین دے وچ جیندے وچ میں ٹپیندا ہم، ہیں دے وچ وی اڄ پاݨی لڳا پئے۔ تاں ایہے تک آندا ہم، چیک کرو، اتھاں والا ویل ٻہندا ڳئے۔ ولا ہیکوں بیک ورڈ، بیک، یار انگلش وچ بیک ورڈ I think صحیح لفظ ہے، صحیح ہے نا؟ تاں بیک گھن تے ہیکوں ول روڈ دے نال کھڑا ہے۔ آئے ہائے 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 ہائے۔ پکڑی میں پکڑی، ہیکوں گھا پکڑی۔ پکڑ گھا۔ اکھ سٹیساں تاں میں، توں پکڑی تے۔ میرا ہتھ آ۔ تیرا ہتھ کتھاں ہے؟ کھڑی، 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 او اڳلا ویل چاہندے۔ ہک منٹ۔ اوئے۔ اللہ اکبر۔ اے جا تیری۔ Where is keys of my Sonata Rani? اوہ۔ جی چودا کھلدیں تے ملدیں کیا ہے؟ الایا تاں صحیح کر جو بھی کھل دے وچ الیندے، کھل دے وچ۔ کھلدا وی کھڑا ہوندے ہیندا میں۔ لاک کھول گھناں۔ اے ہائے ہائے ہائے، لا گھناں تھوڑا جیہا اوکھا کھلدے۔ باقی جلدوں گھر، خوبصورت سورج وی ڈب ڳئے۔ ہی خوبصورت سورج ڈبݨ دے نال اڄ دے اپݨے چھوٹے جیہے ولاگ دا اتھیں اختتام کریندے پیوں۔ اگر ولاگ پسند آیا ہووے تاں الا وے نا مراد، تیرے کیتے چپ کر ڳیا۔ الا۔ لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے بیل آئیکن دا بٹن ضرور دبائے۔ بیکاز ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تساں کنے پڄے۔ باقی انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال واسطے۔